بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 13می موضوع انت، بعنوان الرغبة فی الآخرة، آخرت ءِ رغبت، آخرت ءِ ترغیب۔ انسان چہ چار مرحلہ چی گوزی، ہر یک انسانی، ہر یک شخصی چہ چار مرحلہ چی گوزی۔ اولی مرحلہ وہدے کہ انسان وتی مات ءِ لاپ ءِ تہا انت، ادا ہم انسان دگہ چار مرحلہ ءِ تہا چی گوزی۔ اولی مرحلہ وہدے کہ انسان یک آپ ءِ ترمپے، آئی ءَ چہ رند انسان بستگیں ہونے بی، پدا آئی ءَ چہ رند انسان گوشت ءِ ٹکرے بی، پدا بالاخیر آخریا انسان یک جسدے جوڑ بی، آئی تہا روح نفخ کنگ بی۔ اے اولی مرحلہ انت۔ دومی مرحلہ وہدے کہ انسان اے دنیا ءِ تہا کئے، پدا سبحان اللہ، دنیا ءِ تہا ہم انسان ءِ دگہ چار مرحلہ آں۔ اولی مرحلہ وہدے کہ انسان یک کسانیں طفلے، گونڈوے، نوک پیدا بیتا، پدا آئی ءَ چہ رند کمکیں انسان نی مستر بی، عربی تہا گوشتی مرحلة الصبا۔ اے دومی مرحلہ ایں۔ سیمی مرحلہ وہدے کہ انسان ورنائے بی، نوجوان بی، شباب بی۔ پدا آخری مرحلہ وہدے کہ انسان کماش و کلان بی۔ اے مرحلہ ءِ تہا انسان مکلف انت، وہدے کہ بالغ بی، بمعنی کہ ادا نی آئی ءَ عمل کنگی انت۔ اے جاگہ عمل ءِ جاگہ انت۔ ادا حساب و کتاب نی، بلکہ اے عمل ءِ جاگہ انت۔ انسان ادا کوشش کن، گوں کثرت گوما نیکیں صالحیں عمل کنت، اللہ ءِ ذکر ءَ کنت، اللہ ءِ عبادت ءَ کنت سبحانہ و تعالی گا۔ تو بہرحال اے دومی مرحلہ انت انسان ءِ۔ سیمی مرحلہ وہدے کہ انسان اے فانی دنیا ءَ یلہ دنت، گوشنت دار البرزخ، انسان ءِ برزخی زندگی۔ اور اے آخرت ءِ اولی منزل ایں، وہدے کہ انسان اے فانی دنیا ءَ یلہ دنت، قبر تہا داخل کنگ بی، قبر تہا ایر دیگ بی، ادا نی انسان ءِ عمل انسان ءِ ہمراہ بی۔ انسان ءِ مال، انسان ءِ دولت، اے دنیا، آئی ءِ چک و عیال، آئی ءِ لوگ ءِ مردم، کس تئی ہمراہ نہ بی سوائے تئی عمل۔ حتیٰ کہ تئی لوگ ءِ مردم ہوں یک مدتی ادا تئی قبر کرا اوشتنت، پدا آ ہم پشتا ماندنت و رونت۔ فقط تئی عمل تئی ہمراہ بی۔ لہذا گوشنت، انگا تئی عمل شریں عمل بیتاں، تو نیکیں صالحیں عمل کتہ اے دنیا ءِ تہا، اللہ ءِ عبادت، اللہ ءِ ذکر، قرآن پاک ءِ تلاوت اور مختلفیں عبادت کہ تو آ عبادت کتگاں، آ نیکیں صالحیں عمل کتگاں، ہمے عملانی برکتا اللہ تبارک و تعالی تئی قبرا تئی واسطہ پراہ کنت۔ اے قبر تئی واسطہ یک روشنائی بی، روشنائیں قبرے بی، جنت یک باگے جوڑ بی۔ پدا ہمے انسان واسطہ جنت کھڑکی پچ کنگ بی اور اے انسان خوشیں سبحان اللہ اور گوشی کہ یا رب العالمین قیامت قائم بی بی تاکہ ما رواں وتی لوگ مردمان کرا بشارت دیاں۔ اے ہما انسان انت کہ آئی ءَ نیکیں صالحیں عمل کتا۔ نی بمقابلہ بچار ہما انسان ءَ کہ نیکیں صالحیں عمل نہ کتا، مطلب نعوذ باللہ من ذلک نمازی نہ ونتا، اللہ ءِ ذکری نہ کتا سبحانہ و تعالی، قرآن پاک ءِ تلاوت ءَ چہ فراموش بیتگ، قرآن پاک ءِ تلاوت ءَ چہ غافل بیتگ، صدقہ خیرات ءَ چہ غافل بیتا، زکات ءَ چہ غافل بیتگ، روچگ ءَ چہ غافل بیتا، حج و عمرہ ءَ چہ غافل بیتگ۔ نی اشی ءَ کہ دنیا ءِ تہا عمل نہ کتا، اے سیمی مرحلہ ءِ تہا، اے برزخی زندگی ءِ تہا، قبر تہا، اے انسان قبر اشترا تنگ کنگ بی، نعوذ باللہ من ذلک۔ پدا روشنائیانی جاگہا اے تہاریں قبرے جوڑ بی، ظلمات انت، تہاری انت، اور اشی واسطہ پدا یک کھڑکی چہ دوزہا چہ نعوذ باللہ پچ کنگ بی، تو شقاوت تہا انت، عذابانی تہا بی، اور پدا چی گوشی کہ یا رب العالمین قیامت قائم مبات، آ زان کہ انی انچو عذاب دیگ بیگا انت، قیامت وہدے کہ قائم بی بی، بارے منی حال چی بی؟ اے چنانچہ سیمی مرحلہ انت، اے مرحلہ چہ ہم انسان گوزی، اشی گوشنتے انسان ءِ برزخی زندگی، اے سیمی مرحلہ انت۔ و چارمی اور آخری مرحلہ آخرت انت، الدار الآخرہ۔ اے کدی شروع بیت؟ وہدے کہ انسان چہ قبرا چہ پاد کاینت۔ اور اشی ءِ نہایا نے، معنی کہ اشی ءِ آخری نے، اے انسان تئی ابدی زندگی انت، اے تئی حقیقی زندگی ہمیش انت۔ انسان ءَ وہدے کہ لوٹی نجات حاصل کن آخرت تہا، آ بایدیں کہ چار چیزے پاستا بکن۔ ہر یک شخصے کہ نجات لوٹی آخرتا، آ چار چیزے پاستا بکن۔ پیسرا چار مرحلہ گوستاں، نی ترا آخرت تہا انگا تو سلامتی اور نجات لوٹے، اے چاریں چیزانی پاستا بکن۔ اولی ہمشی کہ تو وتی عمر ءِ پاستا بکن، زندگی ءِ پاستا بکن۔ دومی ہمشی کہ وہدے کہ تو نوجوان ئے، ورنائے، شبابی ئے، ہمے ورنائی و شبابی ءِ پاستا بکن۔ ادا کوشش بکن کہ کثرت گوما اللہ ءِ عبادت بکن، کثرت گوما نیکیں صالحیں عمل بکن۔ اور سیمی ہمشی کہ علم ءِ حفاظت بکن، خاص کر شرعی علم۔ اور چارمی ہمشی کہ مال ءِ حفاظت۔ اور علم ءِ پیسرتر کہ ما مال ءِ بابت ءَ گپ بجنیں، علم ءِ حفاظت ءِ معنی چی انت؟ ہمے علم ءَ کہ تو سکگا ای سرا عمل بکن، اے علم پدا آخرت سرا وبالے مبی۔ تو اے علم عمل لوٹی۔ و ہمے وڑا مال ءِ حفاظت اش معنی نہیں کہ مال ءَ جمع بکن دنیا تہا، نہ، کوشش بکن کہ تو ہمے مال ءَ کہ جمع کنگا، اے مال حلال بی بی، حرام مبی۔ اور پدا اشیا اللہ ءِ راہ خرچ بکن سبحانہ و تعالی گا۔ اے چار مرحلہ ایں کہ ہر یک انسانی، ہر یک شخصی چہ اے چاریں مرحلہ چہ گوزی۔ و ہمے وڑا عزیزان محترم، ماہ رمضان المبارک انسانا ہمے حیالا پرینی کہ آخرت ہا، آخرت حیال انسان ذہنا کہ مثلاً انسان وہدے کہ روچگ انت، روچگی حالتا انت، آ زان کہ قیامت روچا 50,000 سال حساب و کتاب بی اور اودا ورگ و چرگ نی۔ نی تو روچگ بے ترا آخرت حیال تی ذہنا کہ تو نی چی کنے، گو کثرت گوما نیکیں صالحیں عمل کنے۔ و ہمے وڑا وہدے کہ انسان قیام اللیل ءَ پاد کے شپا، آ ہمے حیال ءَ وتی ذہنا کاریت، ہمے حیال آئی ذہنا کے کہ باندا قیامت روچا منا اللہ ءِ بارگاہ ءَ اوشتگی انت۔ تو اے قیام اشیا قیامت ءِ قیام ءِ حیال ءَ پرینیت۔ و ہمے وڑا انسان وہدے کہ روچگ انت، آ جنت ءِ تہا یک دروازگے آ گوشنتے باب الریان۔ آ وہدے کہ روچگ انت، ہمے دروازگ آئی ذہنا کے اے اللہ تبارک و تعالی تیار کتا، رب العالمین جوڑ کتا، کئی واسطہ؟ ہما مردمانی واسطہ خاص انت کہ آ گو کثرت گوما روچگ بنت۔ بمانا کہ ماہ رمضان روچگیاں دارنت کہ اے فرض اور نفلی روچگی ہم دارنت، نفلی و ثوابی روچگ ہم دارنت۔ دوشنبے پشنبے روچا روچگ انت۔ مسلمانی ماہ تہا 13، 14، 15 تاریخ ایام البیضا ہم روچگ انت۔ عاشورہ روچا روچگ انت۔ عرفات روچا روچگ دارنت۔ ماہ محرم الحرام تہا روچگ باں، ماہ شعبان تہا گو کثرت گوما روچگ باں۔ ادرو واجہ سنت علیہ الصلوۃ والسلام۔ یا کہ نعت داؤد علیہ السلام روچگیا درنت، بمانا کہ روچے روچگ بنت و روچے دپچ باں۔ اور بہترین روچگ ہمیش انت، چونکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بخاری شریف حدیث تہا ارشاد فرمائیت علیہ الصلوۃ والسلام۔ ہمے وڑا ماہ شوال تہا شش روچ روچگ دارنت۔ تو گپے مقصد ہمشے کہ جنت تہا یک دروازگی ہا، آئیا گوشگ بی باب الریان، انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث ہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ جنت تہا یک دروازگی استے نام انت باب الریان، اشتہا فقط روچگدار داخل کنگ باں، سوائے روچگداراں دگہ اشتہا کس داخل کنگ نبی۔ گوشگ بی کہ روچگداریں مردم کجا؟ الصائمون، کہ آیاں روچگ داشتگ، فرضی روچگ ہم آیاں داشتگاں اور نفلی ثوابی روچگ ہم آیاں داشتگ۔ اے جنت تہا داخل کنگ باں ہمے دروازگا چی، وہدے کہ درو داخل کنگ باں، پدی دروازگ بند کنگ بی۔ نی آئی تہا دگہ کس داخل نبی۔ اے یک عظیم کرامتے رب العالمین سبحانہ و تعالی تیار کتگ کئی واسطہ؟ ہمے مردمانی واسطہ کہ آ گو کثرت گوما روچگ دارنت۔ بمانا کہ نفلی و ثوابی روچگانی ہم اہتمام دارنت گو فرض روچگانی گوما۔ و ہمے وڑا وہدے کہ انسانا ہمے انگا جنت باب الریان حیال آئی ذہنا کہ آ دگہ دروازگ کہ جنت ہشتیں دروازگاں، آ ہم انسان ذہنا کایا، پرچا کہ حدیث تہا رسول صلی اللہ علیہ وسلم چی بشارت داتگا صحابہ کراما، انچو کہ ما وتی ماہ رمضان مبارک اولی موضوع تہا بیان کتگا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ وہدے کہ ماہ رمضان کے داخل بی، جنت ہشتیں دروازگ پچ کنگ با اور اے پورے ماہ رمضان مبارک تہا پچاں، بند کنگ نہ با۔ مثلاً جنت تہا یک دروازگی استے، نماز دروازگ، صدقہ خیراتانی دروازگ، جہاد دروازگ، حج دروازگ، باب الریان، ہمے کہ مرچی ما بیان کتگا، انی کم کی پیسرتر ہمے دروازگ۔ تو شاید ہمشی کہ انسان ذہنا ہمے حیال کیتے۔ نی گڑا انسان دل تہا وہدے کہ جنت واسطہ یک شوقے پیدا بی، نی آ گو کثرت گوما نیکیں صالحیں عمل کنت اور آ وتی وقت حفاظتا کن۔ و ہمے وڑا انسان وہدے کہ روچگ انت، آ حیال کن کہ اللہ تبارک و تعالی چی ارشاد فرمائنی جنتیانی واسطہ، کلوا واشربوا ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ۔ و ہمے وڑا وہدے کہ انسان روچگ بی، آ حیال کنت کہ روچگی حالتا وہدے کہ مئے دل سلامتا، گڑا جنتیانی دل سبحان اللہ چطور باں کہ رب العالمین آیانی دل چہ ہر چیزا چی پاک کتگاں سبحانہ و تعالی۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی ارشاد فرمائنی وتی قرآن پاک تہا، ونزعنا ما فی صدورهم من غل اخوانا علی سرر متقابلین۔ و ہمے وڑا وہدے کہ انسان قیام اللیل واسطہ پاد کے، ترابی نماز، قیام اللیل، تہجد، انسان ذہنا جنتی کاینت، اہل الجنہ ای ذہنا کاینت۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی سورۃ ذاریات تہا ارشاد فرمائنیت، ان المتقین فی جنات و عیون آخذین ما آتاهم ربهم انهم كانوا قبل ذلك محسنین كانوا قلیلا من اللیل ما یهجعون وبالاسحار هم یستغفرون۔ خلاصہ ہمشی عزیزان محترم، وہدے کہ انسانی آخرت فکر، آخرت حیال ای ذہن تہا بہ بی، تو آ چی کنت؟ صحب سرا گویا کہ آ پوریں روچا روچگ انت اور شپا وتیگا ہمے وڑا گوازینی کہ اللہ ذکر و تہجد و قیام اللیل، گویا کہ آ قیامتا وتی چمانی گوما گندگا انت۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ تو اے چنانچہ مئے مرچگی موضوع۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمی مسلمانا اے مبارک ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.